اے درگت ءَ مئے گوما لائن ءِ سرا موجود ایں بیورو چیف ماجد سماج۔ جی ماجد، چی تفصیلات آں؟ جی، زی بیگاہ چہ بگر تا تنی وھدی تربت ءَ چہ ہوار سرجمیں مکران ڈویژن ءَ، پنجگور، ضلع کیچ، ضلع گوادر، ادا دمگانی توکا لین نیست ایں۔ مردم باز جیڑہ جنجالانی آماچاں۔ کیسکو ہمے گپا گوشگا ایں کہ سنیا کہ مکران ءَ را کہ لین دیگ بوگا ایں، ایران ءَ چہ لین دیگ بوگا انت، ہو گوستگیں روچاں کہ دگہ 100 میگاواٹ ایران ءَ چہ صرف ضلع گوادر ءِ واستہ دیگ بوتگ ءُ الگ اودا گرڈ اسٹیشن جوڑ کنگ بوتگ۔ تربت ءَ چہ پیسرا چہ کہ ایران ءَ چہ لین دیگ برجا بوتگ۔ بلے انو گوادر ءِ ہم لین بنداں، اودا تربت ءِ ڈسٹرکٹ کیچ ءِ ہم لین بنداں۔ گوادر ءَ چہ بھی فنی ہرابی اتکا، اودا تربت ءَ چہ بھی فنی ہرابی اتکا۔ اے ہرابی سبب ءَ چہ زکینیں تربت ءَ چہ ہوار سرجمیں ضلع کیچ ءَ ہوار پرے مکران ءَ لین نیست ایں۔ تو اے درگت ءَ کیسکو ءِ نیمگ ءَ ہمے گوشگ بوگا ایں کہ ادا ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ دمگ میر آباد ءَ اودا دو مین ٹاور، مین لائن ءِ دو ٹاور کپتا، پمشکا اے کیچ ءِ لین بنداں۔ و پدا گوادر ءَ چہ کہ اودا یک تارے سستہ بوتا، تارے سدگ ءِ سبب ءَ چہ گوادر ءِ لین ہم ایران ءَ چہ بند بوتگاں۔ تو گوادر ءِ لینانی سرا نوں کار برجاہ انت کہ گمان ہمیش انت کہ 2 بجا چہ بگر تک 3 بجا چہ کہ اود کہ گوادر ءِ کہ لین کہ بحال بیتیں، گڑا پدا گوادر ءِ لین ءَ چہ گریڈ اسٹیشن ءَ چہ سرجمیں کیچ ءَ را و سرجمیں مکران ءَ را لین دیگ بیتیں۔ بلے ای کہ ایران ءَ چہ لین پیداکیں مند روٹ ءَ چہ، مند گریڈ ءَ چہ تا تربت گریڈ ءَ ادا کہ دو ٹاور کپتا، اے ٹاورانی مکنگ ءَ انگت ٹائم لگیتیں۔ و بلے گوادر روٹ ءَ چہ لینانی گمان ہمیشی کہ 2 بجا چہ بگر تک 3 بجا چہ کانت، چونکہ زکینیں لین بنداں، لینانی بند بوگ ءِ سبب ءَ چہ تا کیچ ءَ سک باز گرمی، گرمی ءِ سبب ءَ چہ مردم باز جیڑھانی آماچاں، آپ نیستیں، سردیں آپانی حوالہ مردم جنجالانی آماچاں، پمیشکا فیکٹریاں وتی، چونکہ آیانی کرا کہ لین نیستیں، اش انگتا برفانی نیاد گیش کتا، برفانی نیاد گیش کنگ ءِ سبب ءَ چہ بھی بازیں مردم اثرمنداں۔ جی۔ باز باز منتوار ماجد سمد مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگا ہا کہ مند ءَ تربت گریڈ اسٹیشن ءِ مین ٹرانسمیشن ءِ فنی ہرابی ءِ سبب ءَ تربت شہر ءَ ہوار تیوگیں مکران ءَ زکیں بیگاہیں لین بند انت۔ آئی ءِ گوشگ انت کہ مین لائن چی ءِ وجہ ءَ چہ کپتگ انت و آئی ءِ کار برجم دارگ بیت و 3 بجا چہ 4 بجے تا درمیان ءَ اے لین کاینت واپس۔